رمضان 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 يا حبيب رمضان بسم الله والصلاة والسلام على رسول الله. ئەگەر خودێ حەز کەت دێ بەحسی ڕێکێکی کەین ژ ڕێکێت بەحەشتێ کو مرۆڤ پێ داخلی بەحەشتا رب العالمین ببیت عز وجل. بەحەشت رب العالمین عز وجل یا ئامادە کری بۆ عەبدت خۆیت تەقوادار، بۆ عەبدت خۆیت ئیماندار. بجا ئەگەر خودێ تعالی حەز کەتن ئەو بەحەشتا خوزیا هەمی مرۆڤا کو هەمی مرۆڤ حەز کەن داخلی ئەوێ بەحەشتا هەنێ ببن. ئەگەر خودێ حەز کەت ڤێ ڕەمەزانێ دا دێ بەحسی هندێک کارا کەین، دێ بەحسی هندێک تشتا کەین کو مرۆڤی داخلی بەحەشتێ کەن. بجا ئەگەر خودێ حەز کەت بابەتێ مەیێ ئەول دێ لسەر تەوبێ بیتن. هندیکە تەوبەیە، تەوبە مرۆڤی داخلی بەحەشتێ کەت. مرۆڤ گازی کەتە خودێ تعالی و هاوار کەتە خودێ و توبە کەت و پەشیمان ببی ژ گونەهێت خو و گونەها بهێلیتن و گونەها نەزڤڕیتەڤە و بزڤڕیتە خودێ عیبادەتێکی صالح بکەت، عەمەلێکی صالح بکەت، خودێ تعالی دێ مرۆڤی داخلی بەحەشتێ کەتن. ڕەمەزان دەلیڤەیەکە مرۆڤ تێدا تەوبە بکەت، پەشیمان ببیت، گونەها بهێلیتن، گونەها نەکەتن. وەختی ڕەمەزان دێت ئەڤە دەلیڤەیەکە خودێ تعالی گەلتە گیری، ئەڤە دەلیڤەیەکە خودێ تعالی دایەتە کەرەمەکەت گەلتە گیری، توژی بخو تەوبە بکە، بخو پەشیمان ببە، گونەها بهێلە، عیبادەتی خودێ تعالی بکە، خودێ تعالی تەبەتە بەحەشتێ. رب العالمین عز وجل ئەمرت کەت إلا من تاب وآمن وعمل صالحا فأولئك يدخلون الجنة ولا يظلمون شيئا. ئەوێت ئیمان ئینای و توبە کری و عەمەلێکی صالح کری، خودێ تعالی بیژت ئەم دیوانە داخلی بەحەشتێ کەین و تشتێک خێر عەمەلێ وانا ژیک کێم نابیدن. ئیذن تەوبە بکە و پەشیمان ببە و گونەها بهێلە و بەرەف خودێ تعالی ڤەهەرە، ئیدی بەسە گونەها بهێلە، خودێ تعالی داخلی بەحەشتێ کەتن. والحمد لله رب العالمين.